अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम व बिही नस्तईन व हुवा खैरु नासिरिन व मुईन अल्हम्दु लिअहलिही अस्सलातु वस्सलामु अला अहलिहा व लअनतुल्लाहि अला अहलिहा। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। तमाम बरादरान व ख़ाहरान को दुआ व मुनाजात की इस महफिल में खुश आमदीद। आज 13 माह मुबारक रमज़ान का रोज़ा है, 13वां रोज़ा। और ये जो 3 दिन हैं 13, 14 और 15, ये अय्याम बीज़ कहलाते हैं। और इन 3 दिनों की अहमियत आम महीनों में भी इसको अहमियत दी जाती है। माह मुबारक रमज़ान के ये 3 दिन इसकी फजीलत ज़्यादा है। और इन 3 दिनों में दुआए मुजीर है कि जो रसूल खुदा सल्लल्लाहु अलैहि वसल्लम से मनकूल ये दुआ है। और इस दुआ के बारे में है कि ये दुआ हज़रत जिब्रील अलैहिस्सलाम ने रसूल खुदा को उस वक़्त पहुँचाई जब आप मकाम इब्राहीम अलैहिस्सलाम पर नमाज अदा कर रहे थे। तो इस दुआ के बारे में जो फजीलत इसकी बयान हुई है उसमें है कि जैसे उसके गुनाह माफ़ हो जाएंगे उस शख्स के, चाहे वो बारिश के कतरों, दरख्तों के पत्तों और सहरा की रेत के ज़र्रों के बराबर ही क्यों न हो। याद रखिएगा, जब भी गुनाहों की बख्शिश और मगफिरत का जिक्र होता है किसी दुआ की फजीलत में, तो उसमें कभी भी इसलिए नहीं होता कि इंसान को गुनाह के लिए मौका मिल जाए, कि इंसान ये सोचे कि जितने गुनाह कर लूँ बस बाद में ये दुआ पढ़ लूँगा तो खुदा बख्श देगा। तो चूँकि अल्लाह का जो निज़ाम है वो फ्रॉड से नहीं चलता, वो खालिसतन साफ और शफाफ और अदल पर मबनी होता है। लिहाजा जब भी गुनाहों की बख्शिश की बात आती है तो ये इंसान को उम्मीद दिलाने के लिए है कि जो गुनाहों की वादी से लौट कर खुदा की तरफ आना चाहता है और खालिस होकर अल्लाह की इताअत में अगली ज़िंदगी बसर करना चाहता है। उसके अलावा है कि ये दुआ मरज़ से शिफा, अदाए कर्ज, फराखी और तबंगरी और गम के दूर होने के लिए भी मुफीद है। यकीनन खुदा के हुजूर में इस दुआ की फजीलत बहुत ज़्यादा है। इस दुआ में एक जुमला बार बार आता है, अजिरना मिनन्नार या मुजीर। इसी वजह से इसको दुआ मुजीर भी कहा जाता है। अजिरना, तू अजिरना, तू हमें नजात दे, तू हमें पनाह दे, मिनन्नार आग से, या मुजीर ए पनाह देने वाले। बस आग से पनाह मांगी है खुदा के हुजूर में। ये जहन्नम की आग भी है, उसके साथ साथ इंसान की मानवी और रूहानी कुछ अमराज ऐसे हैं कि जो आग के मानंद हैं, उनसे भी पनाह है। गुस्सा आग है, हसद आग है, तकब्बुर, कीना, नफरत आग है, इनसे भी अल्लाह की पनाह है। इंशाअल्लाह ये 3 दिन इस दुआ की तिलावत के लिए हमारे हर दिल अजीज बरादर कारी सिब्त मोहम्मद साहब को हमने दावत दी है। तो वो इंशाअल्लाह उनकी इस खूबसूरत अंदाज और उनके बेहतरीन जो लबो लहजा है उसके साथ हम इस्तिफादा करेंगे। तो मैं गुजारिश करूँगा बरादर सिब्त मोहम्मद से कि वो दुआए मुजीर का आगाज़ करेंगे और इंशाअल्लाह हम सब के लिए वो खुसूसी दुआ गो भी होंगे। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आलि मुहम्मद। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सुब्हानक या अल्लाह, तआलैता या रहमान, अजरना मिनन नार या मुजीर। सुब्हानक या रहीम, तआलैता या करीम, अजरना मिनन नार या मुजीर। सुब्हानक या मलिक,
تعاليت يا مالك أجرنا من النار يا مجير سبحانك يا قدوس تعاليت يا سلام أجرنا من النار يا مجير سبحانك يا مؤمن تعاليت يا مهيمن أجرنا من النار يا مجير سبحانك يا عزيز تعاليت يا جبار أجرنا من النار يا مجير سبحانك يا متكبر تعاليت يا متجبر أجرنا من النار يا مجير سبحانك يا خالق تعاليت يا بارئ أجرنا من النار يا مجير سبحانك يا مصور تعاليت يا مقدر أجرنا من النار يا مجير سبحانك يا هادي تعاليت يا باقي أجرنا من النار يا مجير سبحانك يا وهاب تعاليت يا تواب اے وہ کہ جو بہترین توبہ قبول کرنے والا ہے اجرنا من النار یا مجیر سبحانك يا فتاح تعاليت يا مرتاح أجرنا من النار يا مجير سبحانك يا سيدي تو بلند ہے اے میرے آقا تعاليت يا مولا أجرنا من النار يا مجير سبحانك يا قريب تعاليت يا رقيب أجرنا من النار يا مجير سبحانك يا مبدئ تعاليت يا معين أجرنا من النار يا مجير سبحانك يا حميد تعاليت يا مجيد اے بڑی شان والے أجرنا من النار يا مجير سبحانك يا قديم تعاليت يا عظيم أجرنا من النار يا مجير سبحانك يا غفور تعاليت يا شكور أجرنا من النار يا مجیر اے وہ کہ جو بہترین بخشنے والا ہے پناہ دے دے مجھے آگ سے اے پناہ دینے والے سبحانك يا شاهد تعاليت يا شهيد أجرنا من النار يا مجير سبحانك يا حنان تعاليت يا منان اے بہترین احسان کرنے والے أجرنا من النار يا مجير
مجیر سبحانك يا باعث تعاليت يا وارث أجرنا من النار يا مجير سبحانك يا محيي تعاليت يا مميت أجرنا من النار يا مجير سبحانك يا شفیق مہربانی کرنے والے تعالیت یا رفیق اجرنا من النار یا مجیر سبحانك يا أنيس تعاليت يا مونس أجرنا من النار يا مجير سبحانك يا جليل تعاليت يا جميل أجرنا من النار يا مجير سبحانك يا خبير تعاليت يا بصير أجرنا من النار يا مجير سبحانك يا حفيظ تعاليت يا مليك أجرنا من النار يا مجير سبحانك يا معبود تعاليت يا موجود أجرنا من النار يا مجير سبحانك يا غفار تعریف ہے اس کے لیے کہ جو بہترین بخشنے والا ہے تعالیت یا قہار اجرنا من النار یا مجیر سبحانك يا مذكور تعاليت يا مشكور أجرنا من النار يا مجير سبحانك يا جواد اے بہت دینے والے تعالیت یا معاذ اجرنا من النار یا مجیر سبحانك يا جمال تعالیت یا جلال اے وہ کہ جو بہت خوبصورت ہے تعالیت یا جلال اے وہ کہ جو بزرگی والا پناہ دینے والا ہے اجرنا من النار یا مجیر سبحانك يا صابر تعالیت یا رازق اے وہ کہ جو بہترین رزق عطا کرنے والا ہے اے وہ کہ جو بہترین توفیق عطا کرنے والا ہے اے وہ کہ جو بار بار موقع دینے والا ہے اجرنا من النار یا مجیر سبحانك يا صادق تعالیت یا خالق اجرنا من النار یا مجیر سبحانك يا سمیع اے بہترین سننے والے تعالیت یا سریع اے جلد سن لینے والے اجرنا من النار یا مجیر سبحانك يا رفیع تعالیت یا بدیع اجرنا من
سبحانك يا فعال تعاليت يا متعال أجرنا من النار يا مجير سبحانك يا قاضي تو بلند ہے اے فیصلہ کرنے والے تعالیت یا راضی تو تعریف والا ہے اے جلد راضی ہو جانے والے اجرنا من النار یا مجیر سبحانك يا قاهر تعاليت يا طاهر أجرنا من النار يا مجير سبحانك يا عالم تعاليت يا حاكم أجرنا من النار يا مجير سبحانك يا دائم تعاليت يا قائم أجرنا من النار يا مجير سبحانك يا آسم تو پاک ہے اے حفاظت کرنے والے تعالیت یا قاسم تقسیم عطا کرنے والے اجرنا من النار یا مجیر سبحانك یا غنی اے تونگر عطا کرنے والے تعالیت یا مغنی اے وہ کہ جو ایسے عطا کرتا ہے کہ اپنے بندے کو بے نیاز کر دیتا ہے اے وہ مالک کہ جس سے طلب کیا جائے تو وہ اپنے سوا تمام دوسرے لوگوں کی محتاجی انسان کی زندگی سے ختم کر دیتا ہے اجرنا من النار یا مجیر سبحانك یا غفیر تعالیت یا قوی اجرنا من النار یا مجیر سبحانك یا کافی تعالیت یا شافی أجرنا من النار يا مجير سبحانك يا مقدم تعاليت يا مؤخر أجرنا من النار يا مجير سبحانك يا أول تعاليت يا آخر أجرنا من النار يا مجير سبحانك يا ظاهر تعاليت يا باطن أجرنا من النار يا مجير سبحانك يا رجاء اے بہترین امیدگار تعالیت یا مرتجا اے بہترین امید کیے ہوئے اجرنا من النار یا مجیر سبحانك یا درمان تعالیت یا أجرنا من النار يا مجير سبحانك يا حي تعاليت يا قيوم أجرنا من النار يا مجير سبحانك يا واحد تعاليت يا أحد أجرنا من النار يا مجير سبحانك يا سيد تو پاک ہے
ليت يا سماد أجرنا من النار يا مجير سبحانك يا قدير تعاليت يا كبير أجرنا من النار يا مجير سبحانك يا غني يا باني تعاليت يا متعالي أجرنا من النار يا مجير سبحانك يا علي تعاليت يا أعلى أجرنا من النار يا مجير سبحانك يا غني تعاليت يا مولا أجرنا من النار يا مجير سبحانك يا غالي تعاليت يا بارئ أجرنا من النار يا مجير سبحانك يا خافز تعاليت يا رافع أجرنا من النار يا مجير سبحانك يا مقسط تعاليت يا جامع اے وہ کہ جو بکھرنے والا ہے اے وہ کہ جو بہترین جمع کرنے والا ہے اجرنا من النار یا مجیر سبحانک یا معز تو بلند ہے اے عزت عطا کرنے والے تعالیت یا مذل ذلت دینے والے اجرنا من النار یا مجیر سبحانک یا حافظ تعالیت یا حفیظ اجرنا من النار یا مجیر سبحانک یا قادر تعالیت یا مقتدر اجرنا من النار یا مجیر سبحانک یا علیم تعالیت یا حلیم اجرنا من النار یا مجیر اے وہ کہ جو میری ہر بات کا علم رکھنے والا ہے اور اس علم رکھنے کے باوجود مجھ پر کریم و حلیم ہے اجرنا من النار یا مجیر سبحانک یا حاکم تعالیت یا حکیم اجرنا من النار یا مجیر سبحانک یا معطی اے بہت عطا کرنے والے تعالیت یا مانع اے وہ کہ جو کبھی کم یا روک لینے والا نہیں اجرنا من النار یا مجیر سبحانک یا ضار تعالیت یا نافع اجرنا من النار یا مجیر سبحانک یا مجیر اے دعائیں قبول کرنے والے تعالیت یا حسیب اجرنا من النار یا مجیر سبحانک یا عادل تعالیت یا فاصل اجرنا من النار یا مجیر سبحانک یا لطیف تعالیت یا شریف اجرنا من النار یا مجیر سبحانک یا رب
تعاليت يا حي أجرنا من النار يا مجير سبحانك يا مجير تعاليت يا واحد أجرنا من النار يا مجير سبحانك يا عفو بہترین معاف کرنے والے تعالیت یا منتقم اے زبردست بدلا لینے والے اجرنا من النار یا مجیر سبحانک یا واسع اے کشادگی عطا کرنے والے تعالیت یا موسیٰ اجرنا من النار یا مجیر سبحانك يا رؤوف تعاليت يا أتوب أجرنا من النار يا مجير سبحانك يا فرد تعاليت يا بتر بہترین پناہ عطا کرنے والے اجرنا من النار يا مجير سبحانك يا مقيت تعاليت يا محيط أجرنا من النار يا مجير سبحانك يا وكيل تعاليت يا آن أجرنا من النار يا مجير سبحانك يا مبين تعاليت يا متين أجرنا من النار يا مجير سبحانك يا بر تعاليت يا بدود أجرنا من النار يا مجير سبحانك يا رشيد تعاليت يا مرشد أجرنا من النار يا مجير يا سبحانك يا نور تعاليت يا منور أجرنا من النار يا مجير سبحانك يا نصير مدد کرنے والے تو بلند تر ہے تعاليت يا ناصر تو اعلیٰ ہے بزرگی والا ہے اے پناہ دینے والے اجرنا من النار یا مجیر سبحانک یا صبور کہ تو پاک ہے اے برداشت کرنے والے تعالیت یا صابر تو بلند ہے اے صبر کرنے والے اجرنا من النار یا مجیر سبحانک یا محصی تعالیت یا منشی اجرنا من النار یا مجیر سبحانک یا سبحان تعالیت یا دیان اے بہترین جزا و اجر عطا کرنے والے اجرنا من النار یا مجیر سبحانک یا مغیث تعالیت یا غیاث اے بہترین فریاد رس اے فریاد کو پہنچنے والے اجرنا من النار یا مجیر سبحانک یا فاطر تعالیت یا حاضر اجرنا من النار یا مجیر سبحانک یا ذی العز والجمال
تباركت يا ذا الجبروت والجلال اے بہترین صاحب اقتدار جلالت والے اجرنا من سبحانك لا اله الا انت سبحانك انی كنت من الظالمین تو پاک ہے تیرے سوا کوئی لائق عبادت نہیں انی کنت من الظالمین میں وہ ہوں کہ جو خطا کاروں میں سے ہوں گناہ گاروں میں سے ہوں ظالمین میں سے ہوں فاستجبنا له پس تو قبول کر لے تو سن لے میری دعا نجات دے ہمیں ونجیناه من الغم وكذلك ننجي المؤمنین ہمیں اس رنج و غم سے نجات عطا کر فرما وصلی اللہ علی سيدنا محمد وآله أجمعين والحمد لله رب العالمين وحسبنا الله ونعم الوكيل اور تو کافی ہے تو بہترین کار ساز ہے تو بہترین میرے معاملات کو سنبھالنے والا ہے ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم دعا امام زمان بسم الله الرحمن الرحيم اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزك توعا وتمتعه فيها تليلا اللهم صل على محمد وآل محمد سورة الفاتحة مع الصلوات اللهم صل على محمد